ادا ڳجهارت اسان سر مورڙي مان ڏني هئي، جيڏي مهل ڇهه ڀاء ٻڏي وڃن ۽ پوء سيران اچي سمنڊ تي بيٺي آهي درياء تي، پوء پڇا پئي ڪري ملاحن کان، هاڻي ملاح پيا جواب ڏين، چون ٿا ذات جر پي ويا، باقي گاهه ڪونهي. سائين ذات ڪلهورا. جر جا ڪن، گاهه ڪل، چون پيا، ڪال هورا ڪن پي ويا، باقي ڪل ڪونهي. دوستو جيئن ته ڳجهارت مون مٿي سر سسئي پنهون مان ڏني هئي توهان کي، هڪ مرون جي تو نه ڪئي ته ٻي ٻي مرون جي ڪرين ها، ٻي مرون جي تو نه ڪئي ته پوء مال جا ڪرين ها. هاڻي سرتيون پيون سسئي کي چون، ڳجهارت ۾ هڪ مرون جي تو نه ڪئي، هڪڙو مرون آهي ڪڇون، ٻيو آهي واڳون، مال يا گهورا. چئي ٿي ڪڇن جي تو ڪانه ڪئي، پوء واڳن جي ڪرين ها، واڳن جي تو نه ڪئي ته پوء گهورا گهورا ڪرين ها، متان آسي پاسي وارا جاڳن ها، پنهون کي ڪيڏانهن کڻي وڃن ها. ادا سسئي سهيلين سان حال احوال پئي ڪري، هاڻي پنهون کي کڻي آيا نه، پوء هاڻي وهم خيال، پوء انهي ۾ پئي چوي ته شهر جي آئون نه هياس، مال جي ڏير ڪري آ. پوء چون ڀلا چو ڇا نه ڪئي، چئين چونڪي آئون نه هياس، ڦٽي ڏير ڪري آ.